فرمایا، وبشر الذین آمنوا وعملوا الصالحات، کہ خوشخبری ہے انہاں لوگاں واسطے۔ کنہاں لوگاں واسطے؟ انہاں لوگاں واسطے کہ جیڑھے ایمان گھن آئن۔ فرمایا، آمنوا، جیڑھے ایمان گھن آئن، رب کوں وحدہ لا شریک منن، رب تے ایمان گھن آئن، رب تے ایمان گھنݨ توں بعد رب دے رسولاں تے ایمان گھن آئن، نبیاں تے ایمان گھن آئن، فرشتیاں تے ایمان گھن آئن اور آخرت تے ایمان گھن آئن۔ فرمایا، انہاں واسطے خوشخبری ہے۔ اور خوشخبری ہے کیا؟ اور صرف ایمان نہیں گھن آئے، فرمایا، وعملوا الصالحات، ایمان وی گھن آئن، رب کوں رب وی منن، وحدہ لا شریک وی منن، اوندے نبیاں تے وی ایمان گھن آئن، آخرت تے وی ایمان گھن آئن، ول اس توں بعد کیتا کیا ہینے؟ ول اعمال وی صالح کیتے نے، کم وی چنڳے کیتے نے، نیک اعمال کیتے نے، وعملوا الصالحات، نیک عمل کیتے نے، ان لہم جنات تجری، فرمایا کہ ول انہاں واسطے خوشخبری ہے۔ اور خوشخبری ہے کیا؟ فرمایا، ان لہم جنات تجری، کہ انہاں واسطے کیا ہے؟ باغات ہن، جنت ہے۔ اور باغات وی ایسے ہن کہ انہاں دے تلے نہراں وہندیاں پئین، تجری من تحتها الانہار۔ انہاں باغات دے تلے کیا ہن؟ باغ دے تلے کیا ہن؟ نہراں وہندیاں پئین۔ اے خوبصورتی دی طرف اشارہ ہے کہ جیڑھے ویلے کوئی نہر ہووے اور نہر وی خوبصورت ہووے اور اس دے ݙوہاں کناریاں دے اُتے درخت لڳے ہوئے ہن خوبصورت طریقے نال، تے اے خوبصورتی دی طرف اشارہ ہے کہ ایسے باغات ہن کہ جنہاں دے تلے کیا ہن؟ نہراں وہندیاں پئین۔ تجری من تحتها الانہار کلما رزقوا منها۔ فرمایا کہ ول جیڑھے ویلے انہاں باغات دے وچوں انہاں کوں کوئی پھل کھاوݨ واسطے ݙتا ویندے نا، جنتیاں دی ڳالھ تھیندی پئی، انہاں کوں جیڑھے ویلے کوئی پھل کھاوݨ واسطے ݙتا ونڄے نا، تاں ول آہدے کیا ہن؟ قالوا هذا الذي رزقنا۔ آہدن کہ اے جیڑھا ساکوں پھل ݙتا ڳئے، ساکوں جیڑھا رزق ݙتا ڳئے، اے تاں ساکوں پہلے کھاوݨ واسطے ݙتا ڳئے۔ احادیث وچ آندے، اصل معاملہ اے ہے کہ جنتی کوں ہک پیالہ ݙتا ویسی، اوں پیالے دے وچ اوندے کھاوݨ واسطے کوئی چیز ہوسی، او اوں پیالے دے وچوں کھاسی، کھاوݨ توں بعد جیڑھے ویلے کھا گھنسی، ول اونکوں ٻیا پیالہ ݙتا ویسی، تاں ہوں پیالے دے وچ ہوں سویں چیز ہوسی شکل دے لحاظ نال۔ او جیڑھے ویلے ہوں کوں ݙیکھسی تاں او آکھسی، اے تاں ہوندی کار ہے جیڑھا میں پہلے ہݨے کھادی ٻیٹھاں۔ تاں ہوں کوں فرشتے آکھسن کہ ہوندی کار ضرور ہے، شکل دے لحاظ نال ہوندی کار ملدا جلدا ہے، لیکن ذائقہ ہور ہے، کھاؤ تساں۔ فرمایا کہ او ول کھاسی۔ تاں ہیندی طرف اشارہ ہے کہ او کیا آکھسن کہ ساکوں جیڑھا پھل ݙتا ڳئے یا جیڑھا رزق ݙتا ڳئے، اے تاں ہوندی کار ہے جیڑھا پہلے ساکوں ݙتا ڳئے۔ اڳاں فرمایا، وَأُتُوا بِهِ مُتَشَابِهًا، کہ اے جیڑھا ساکوں پھل ݙتا ڳئے کیا ہے؟ اے ملدا جلدا ہے، ہوندی کار ہے۔ وَلَهُمْ فِيهَا أَزْوَاجٌ مُطَهَّرَةٌ، اور ہوں جنت دے وچ، انہاں باغات دے وچ کیا ہوسی؟ انہاں واسطے پاکیزہ بیویاں ہوسن، پاکیزہ بیویاں ہوسن۔ وَلَهُمْ، انہاں واسطے، کیندے واسطے؟ جنتیاں واسطے۔ فِيهَا، اس میں، ہوندے وچ، کیندے وچ؟ انہاں باغات وچ، جنت وچ۔ أَزْوَاجٌ مُطَهَّرَةٌ، کہ پاکیزہ بیویاں ہوسن۔ اور او پاکیزہ بیویاں کیویں ہوسن؟ انہاں دا معیار کیا ہوسی؟ ذخیرۃ الجنان وچ لکھدن کہ جنتی عورتاں اور زمین آلیاں عورتاں دا مکالمہ تھیسی آپس وچ۔ جنتی عورتاں زمین آلیاں عورتاں نال مخاطب تھیسن، دنیا آلیاں عورتاں نال مخاطب تھیسن۔ اور او جیڑھیاں جنتی عورتاں ہوسن، او کوئی عورت بݨی ہوئی ہوسی کستوری نال، کوئی عنبر نال بݨی ہوئی ہوسی، کوئی زعفران نال بݨی ہوئی ہوسی۔ او مکالمہ کریسن، آکھݨا کریسن کہ معاملہ کیا ہے؟ اتھاں جنت دے وچ اصل حقیقت اے ہوسی کہ جیڑھیاں دنیاوی عورتاں ہوسن، جیڑھیاں نیک عورتاں ہوسن، انہاں کوں انہاں دے اتے حکمرانی ملسی، یعنی اے انہاں دیاں سردار ہوسن۔ تاں او عورتاں عرض کریسن، جیڑھیاں جنتی عورتاں ہوسن، او عرض کریسن کہ معاملہ کیا ہے؟ اساں تاں زعفران دیاں بݨیاں ہوئیاں ہیں، کوئی اساں کستوری دیاں بݨیاں ہوئیاں ہیں، کوئی عنبر دیاں بݨیاں ہوئیاں ہیں۔ معاملہ کیا ہے کہ تساں خوبصورتی دے وچ وی سارے کولوں زیادیاں ہیوے؟ اے معاملہ کیا ہے، وجہ کیا ہے؟ تاں اڄ لکھدن ذخیرۃ الجنان وچ کہ او جیڑھیاں دنیاوی عورتاں ہوسن، او آکھسن صلاتنا، کہ اساں دنیا دے وچ تاں نماز پڑھدیاں ہاسے، وصومنا، اساں روزے وی رکھدیاں ہاسے۔ اے ہوندی برکت ہے، نماز دی برکت ہے تے روزیاں دی برکت ہے کہ رب تعالیٰ نے ساکوں تہاݙے کولوں وی زیادہ خوبصورت بݨا ݙتے جنت دے وچ۔ تاں فرمایا کہ انہاں واسطے کیا ہوسن؟ ولہم فیہا ازواج مطہرۃ وہم فیہا خالدون۔ انہاں واسطے پاکیزہ بیویاں ہوسن، وہم فیہا خالدون، اور اوندے وچ او ہمیشہ رہسن۔ اتھاں ہمیشگی دی طرف اشارہ ہے، ترجمہ تھی ڳیا۔ ہݨ آؤں تفسیر دی طرف۔ اصل انج ہے کہ قرآن پاک دا اصول ہے کہ ترہیب توں بعد ترغیب، ݙراوݨ توں بعد خوشخبری۔ پہلے کفار کوں، مشرکین کوں ݙرایا ڳیا عذاب الیم دے بارے، عذاب عظیم نال ݙرایا ڳیا۔ اتھاں آ کے نیک لوگاں کوں تے جنتی لوگاں دے بارے انہاں کوں خوشخبری ݙتی ڳئی ہے، جنہاں اعمال نیک کیتن، رب تعالیٰ تے ایمان گھن آئے۔ انہاں کوں اتھاں قرآن پاک نے خوشخبری ݙتی ہے۔ رب تعالیٰ نے فرمایا اپݨے محبوب کوں کہ اے محبوب، انہاں کوں فرما ݙیو، انہاں کوں خوشخبری ݙے ݙیو۔ مولا، کیا خوشخبری ݙیواں؟ فرمایا کہ انہاں کوں ایسے باغات دی خوشخبری ݙیو، جنت دی خوشخبری ݙیو کہ جنہاں دے تلے نہراں وہندیاں پئین۔ اور نہراں وی ایسیاں ہن کہ ایسے ہن کہ انہاں دے تلے نہراں وہندیاں پئین، اور جیڑھے ویلے انہاں کوں ہوں باغات دے وچوں کجھ رزق ݙتا ویندے، کھاوݨ واسطے پھل ݙتا ویندے، تاں ول او کیا آہدن کہ اے پھل کیویں ہن؟ ہوندی کار ملدا جلدا ہے، ہوندے نال ملدا جلدا پھل ہے، تاں اے پھل تاں اساں پہلے کھادی ٻیٹھے ہیں۔ قالوا ھذا الذی رزقنا من قبل واتوا بہ متشابہا ولہم فیہا ازواج مطہرۃ۔ اور انہاں واسطے کیا ہوسن جنت دے وچ؟ محبوب، انہاں کوں جنت دے باغات دی وی خوشخبری ݙیو، ہوندے وچ پاکیزہ بیویاں دی وی خوشخبری ݙیو، اور ہوندے وچ دائمی رہݨ دی وی خوشخبری ݙیو، ہمیشہ دے رہݨ دی خوشخبری ݙیو۔ اصل انج ہوندا ہے کہ کہیں کم دے جزا ہووے نا، اور اگر جزا عارضی ہووے، تاں بندہ اوندی طرف مائل نہیں تھیندا۔ اور اگر اونکوں پتہ ہووے کہ اے ہمیشہ واسطے ہے، تاں وت بندہ اوندی طرف مائل تھیندے کہ ہم فیہا خالدون، کہ ہوندے واسطے ہمیشہ رہݨے۔ 2 سال، 4 سال، 50 سال، 100 سال نہیں رہݨا، بلکہ ہمیشہ دی زندگی رہݨے۔ تاں دعا ہے کہ اللہ رب العزت ساݙے اڄ دے سبق کوں اپݨی بارگاہ وچ قبول فرماوے۔ اللہ تبارک و تعالیٰ ساݙے علم و عمل وچ اضافہ فرماوے۔ اللہ تبارک و تعالیٰ قرآن پاک کوں سمجھݨ دی توفیق۔